مدرسہ گوما بس نہیں کہ انگریز دشمنی کتا، انگریز دشمنی کافی نہیں، نو من تو پش کپتگا، من تو نہ کشتا بے نہیں، انگریز دشمنی بس نہیں ات۔ وقتی کہ من تو ساریا من شمارا اے گپ عرض کتے، کدی وتی تاریخ چی نابلد مردم مبیت۔ تاریخ چی کہ مردم نابلد بوت۔ یہ سکیں خرابیں اور سکیں بیکاریں گپی۔ انگریز ہما زمانہ وتی یک مردی را داتگت ہندوستان توکا۔ برو بر اودا رپورٹنگ کا، منا پیش بکا کہ چی اودے مطلب اشیں کہ مخلوقانی ذہن و دماغا، مخلوق اودا چونا چپیما۔ تو یہ بدبخت نام لارڈ میکالے، مختصراً اشی تاریخ بیان کی۔ یہ بدبخت ات کہ دا ہندوستان توکا اشیا باقاعدہ رپورٹ جاری کت، گوشتی پوری ہندوستان توکا یک بیکاری نیست۔ پوری ہندوستان توکا یک دزی و ڈکیٹی واقعہ تک نہ بیت۔ قتل و کوش و دوریں گپی۔ ادے درو مخلوق 95% درو تعلیم حاصل کتگ، اشاں وتی دینی تعلیم۔ اشانا گوں مدرسہ، گوں وتی علماء، وتی چیزانی گوں انتہائی محبت انت۔ اور باقاعدہ حکومتی سرپرستی توکا اشانی مدارس قائم انت۔ یا کہ مسلمان وتی زمین مالاں وقف کننت اشانی خاطرا۔ صرف بنگلہ دیش ء آئی ء گوشتگ ات کہ بنگلہ دیش ء چارمی حصہ ہما وقف زمیناں جو مدرسہ و مسیت بنتگ ات۔ چار حصہ اگر بکن، چارمی حصہ مخلوقاں وقف کتگاں وتی زمین مدرسہ و مسجدانی واسطہ۔ و باقاعدہ گوشی دے وڈیرا، دے سردار، دے مدنی مردم درو وتی خرچانی سرا، یعنی وتی وتی الگ مدرسہ کشتگن، عالم داشتگن، طالب داشتگن، وتی خرچہ، حکومت الگ وتی خرچہ سرا چلائینگا انت، مسلمان الگ مال وقف کنگا انت۔ ادا درو وتی نماز پابنداں، دینی پابنداں، دین پوری حکمانی سرا عمل پیرا انت۔ لہذا ادا من تو اشانا غلام کت نہ کناں۔ لارڈ میکالے ء گو ادا من تو اشانا وتی بس ء توکا آورت نہ کناں، وتی شکنجہ ء توکا آورت نہ کناں۔ گڑا انگریز ء کہ رپورٹ ء را چارت، گوشگ ء لگے گڑا اشی توڑ چی انت؟ درساں نشت و سر توڑ کوشش کت کہ چی ما بکنیں کہ اے مسلمانانی اسلام ء، اشانی اسلامی گرفت ء ما اشی ء چی ختم بکنیں۔ تو ایشاں آخری ہمیں فیصلہ کت کہ نظام تعلیم ء چینج کنت۔ ایشانی جو نظام تعلیم ہے، قرآن، حدیث، فقہ وغیرہ، ایشی چینج کنگی انت۔ جب تک کہ ای نظام موجود انت، ای وتی دین ء پابند بنت، وتی اسلام ء پابند بنت، وتی شریعت ء پابند بنت، ایشانا تو کدی شکست دات نہ کنے، ایشانی سر کدی تو فتح حاصل کت نہ کنے۔ باقاعدہ ایشان سر توڑ کر جو کوشش کو، آخری ایشانی فیصلہ ہمی بوت۔ تو ایشان پدا ادا جو اتکگ اتاں ایسٹ انڈیا کمپنی اور ادا بازیں اس تاریخ میں یک رندی بیان کتگ ات، ادا ایشان حکمرانی کت، ایشان ادا ظلم کت، ایشان ادا سجہیں نظام آرا، تعلیمی نظام آرا، وتی نظام بنائیں تو ادا ایر کت۔ مسلمانانی جو نظام ات، الف با تا ثا، ای جاگہ ABCD ات۔ نوں تو کہ گونڈو یارا کہ ABCD وانینے، گڑا کجا پدا الف با تا کتاباں جندا و نزان کہ چی انت؟ فارسی تعلیم، عربی تعلیم، ای درو اردو تعلیم وغیرہ، ای درو اشی درنگے سرے کت۔ لائبریریانی کتاب اشکا برائے نام ایر بوتگ۔ چا کہ تی تعلیم کہ ABCD بوت۔ تی تعلیم جند اشان بس سمجھتے نا، الف سے انار، بے سے بکری، الف سے اللہ ختم کت۔ تو گوشگ ء مقصد اشیں کہ اشاں منا اترا تعلیم ء راہ چی جت۔ و لارڈ میکالے مشہوریں گپے گوشی، بلے اگر شما عیسائی یا کہ یہودی نہ بنے، لیکن تو مسلمان ہم پش نہ کپے۔ من ترا انچو کہیں تو بلے عیسائی مبن یا یہودی مبن، لیکن مسلمان بھی ترا من بنگ نیلی۔ ترا ما انچیں نظام تعلیمی داتا، انچیں ترا ما یک زہری تی توکا ایر کتا کہ تو کدی بھی آ چیزیں نیمگا نروے جو آ چیز میں خلاف رو، میں مفاد خلاف ہے، آ چیز کہ مارا نقصان انت۔ تو مسلماناں کے شکست دات کتا؟ آ روچا چی ساری کہ بدبختی انگریز ہندوستان اتکا، اش ساری مسلماناں کے شکست دات کتا؟ سوال پیدا نہ بیت۔ یہ پورے سلطنت عثمانیہ چچو ملکانی گوما اسلامی خلافت بوتا، ہر جاگہ مسلمانی پرچار بوتا، ہر جاگہ اسلامی اقتدار بوتا، ہر جاگہ اقدار اسلامی بوتگ انت۔ تو مسلمانانی توکا ہچ اکا دکا اگر واقعی کدی کدی بوتا کہ یکے یکے را جتا، نقصان داتا، دگہ گپی۔ لیکن سوال پیداک نبی کہ مرچی جو منی تی حال ہیں۔ تو پورے معاشرے توکا مدرسہ ختم کنگ بوتگ، صرف ہمے ABCD نظام چلت۔ تو رندا پدا علماء کرام، اللہ اشانا جزائے خیر بدنت، سے مردماں نشت و مشورہ کت، سے مردم۔ یہ سے مردمانی توکا یکی حضرت مولانا قاسم نانوتوی رحمت اللہ علیہ ات، یکی حضرت مولانا رشید احمد گنگوئی، اور سیمی عابد نام مردے ات، حاجی عابد۔ ایشاں مشورہ کو نوں ما چی بکن؟ یک دانگی مدرسہ پش نہ کپ، انگریزا درو ختم کتن۔ انگریزا علماء آنا یعنی وتی ستم مشق بنائینت۔ کجام حالات اشیا علمانی سرا، مدارسانی سرا نیاورت۔ چہ کہ نہ لوٹے چیز بہ بیت۔ تو سیٹھ عابد کو دگہ راہ نیست، انار درچکے چیرا مشورہ کت کہ ما گڑا نوں چندہ سرا مدرسہ چلائینا۔ یار یکے حیران بوت کہ ساری حکومت مدرسہ چلائینتگاں، بلائیں بلائیں سیٹھ وڈیراں چلائینتگاں، پہ چندہ سرا چون کب تک چلیت؟ گوشی شمارا کار نیست۔ عابد، حاجی عابد گوشت، سکیں دیندار ات، بے تہجد اشی قضا نہ بوت۔ عالم نیت لیکن دیندار ات، دینی محبت اش توکا موجود ات۔ اول اول 3 کلدار گوشی من چندہ دی، 3 کلدار آ روچا بلائیں گپی بوتا، 4 آنہ پس ملتا، سمجھتے نا؟ یہ کلدار ملدار گوک اشتر رستا، زمانہ سکیں بلائیں رقمی بوتا، ہمیں مطلب اشی کہ 3 کلدار بلائیں گپی بوتا۔ تو اولی اولی 3 کلدار اشیا دات، گوشتی 3 کلدار منی طرفا۔ وت سیٹھے ات، 3 کلداری دات۔ گڑا گوشتی منی ذمہ داری ایں، من تا بیگاہ تک پورے محلہ دیوبند پورے علاقہ چندہ گری کائی، منی کاریں چندہ گرگ۔ بیگاہ ات 300 کلدار اشی چندہ جمع کتگا، 300 کلدار بلائیں گپی۔ ظاہر ہے مسلمان توکا ہما دینی محبت و زندگ ات۔ انگریز تھوڑی تی محبت ختم کتو کنت۔ انگریز زیادہ تی عمارت ختم کنت، تی بنگلہ ختم کنت، تی مدرسہ چھتا ختم کنت، تی ولولہ و جوشا و ختم کت نہ کنت۔ تو ایشاں ہمیں ذرے سرا کم کم ما بنائینگ شروع کت، مدرسہ تعمیر کو دارالعلوم دیوبند۔ تو منی عزیزاں، دارالعلوم دیوبند 15 محرم 1283 ہجری بمطابق 30 مئی 1886، یعنی کہ باقاعدہ اشی کار شروع بوت۔ یعنی ای دورہ اشی کار شروع بوت، پشنبے روچ ات۔ استاد بھی نام محمود، شاگرد نام بھی محمود۔ استاد محمود دیوبندی، شاگرد محمود الحسن، حضرت مولانا محمود حسن دیوبندی، یعنی کہ شیخ الہند نام جو مشہور ہے۔ استاد بھی محمود، شاگرد بھی محمود، کار شروع بوت۔ الحمدللہ ثم الحمدللہ، ہما دارالعلوم دیوبند برکت اچی مرچی پورے دنیا توکا یہ اثر شتا، صرف ہندوستان، پاکستان نہ، بر صغیرہ نہ، صرف ایشیا نہ، پوری دنیا توکا ہمیں دارالعلوم دیوبند، ہمیں دارالعلوم دیوبند وجہ چی مرچی تی راونڈ مرکز انت۔ ہمیں دارالعلوم دیوبند وجہ چی دنیا کونا کونا مرچی مدرسہ قائم انت۔ ہمیں دارالعلوم دیوبند وجہ چی اسلام دوبارہ آبیاری کنگ بوت۔ خدا نخواستہ اگر آ روچا ہم منشتی فیصلہ مکتیں، اگر مسلماناں چندہ مداتیں، مسلماناں وتی مطلب اشیں کہ ہما قول اردو والانی اپنا پیٹ کاٹ کر اگر آہاں چندہ مداتیں، تو مروچی منا ترا دین سکارینوک نہ بوتگت۔ مروچی ہمیں انگریز شومیانی چیرا من تو برے چی حالت توکا اتیں، مرچی بارے منی تئی چی انجام ات۔ جبکہ ای انگریز منی تئی واسطہ امن نیاریت، ای گپا یاد بدار، ای منی تئی بھول ایں کہ من تو بسمجھاں کہ انگریز امن دنت۔ ای امن نہیں، وتی مفاد خاطر انت۔ اودا کہ اشی مفاد ات۔ روسا وقتی کہ افغانستان مجاہدین جنگا تو شاباش، شاباش، بہتر شما کنگا، زبردست، چہ مفاد اتی کہ روس ٹکر ببیت۔ روس منی دیما بجکیت، روس طاقت بپرشیت، اودا شک شرط ہمشی بہترین جہاد شما کنگا ات۔ شما زبردست کار ات، ویری گڈ۔ چیا؟ وتی مفاد ات۔ وقتی کہ وتی مفاد نہیں ات، پدا شوم و شانزدہ وت کہ افغانستان ات، گوشی شما دہشت گرد ات۔ اڑے تئی باری، روس باری، تو گوش شما شر کار کنگا۔ نو تو الٹا چونے، تئی کہ باری بو حراب ات۔ یہ ہما شوم ہے، سمجھتے نا کہ ای ہرچی وتی مفاد۔ سمجھتے نا؟ بعض مردم گوشی منی، مطلب شی تئی جن منی جن ہے، بلے منی جن تئی مات و گوار ہے۔ یعنی دگرے جنینا وتی سمجھی، منی جن گوشی تئی مات و گوار ہے۔ چو نبی۔ افغانیاں گو، افغانستان مجاہدیناں گوشت، ما ہم تئی پیما زانا، تئی بلوکا ما ہم بند کنا۔ تو ٹیم لگت، من گوشی ٹیم نہ لگت، ٹیم ضرور لگت، لیکن آخریا یقین بکن، اشاں شپ و شپ تتکاں، اشاں آخریا وتی ہما چڈی تک بیال کتا، چشیں بدنامی۔ آخریا انچو تتکاں کہ تو حیران بوتے۔ پد اشانی ضد، شریں شریں ہیلی کاپٹراں پروش، شریں شریں چیزاں خراب بکن، ای پیم تئی گمائی نفرت ہیں۔